نعرہ رسالت، نعرہ حیدری، بواضح بلند صلوات۔ اب آپ کے سامنے جناب علامہ پروفیسر عابد حسین عابد صاحب پرسن، اور اس پیچھے جناب مولانا سید سجاد حسین شاہ گونگا جی بٹ۔ اللهم صل على محمد وآل محمد، اللهم صل على محمد وآل محمد، اللهم عرفني نفسك فإنك إن لم تعرفني نفسك لم أعرف نبيك، اللهم عرفني نبيك فإنك إن لم تعرفني نبيك لم أعرف حجتك، اللهم عرفني حجتك فإنك إن لم تعرفني حجتك ضللت عن ديني، اللهم فل بنا ما أنت أهله ولا تفعل بنا ما نحن أهله، اللهم ارزقنا حج بيتك الحرام في عامي هذا وفي كل عام، اللهم ارزقنا زيارة قبر الحسين عليه السلام وجميع قبور الأئمة عليهم السلام في عامي هذا وفي كل عام، ربنا تقبل منا إنك أنت السميع العليم، بحق محمد وآل بيته الطيبين الطاهرين المعصومين، شهداء ملة جعفرية، حاضرين مجلس المرحومين، اس آزا خانہ دے بانیان اور مومنین دے مرحومین، صدر اسلام تو لے کے ہن تک جتنے مومنین اس تارے فانی تو چلے گئے اور انہوں نے فاتحہ پڑھن والا موجود کوئی نہیں، بالخصوص وعدہ داران مظلوم کربلا جڑے سابقہ سالے ساڈے نال شامل ہیں مگر زندگی مولت نہ دیتی قبریں چ ستے۔ حاضرین مجلس، بانیان مجلس، معاونین مجلس تے مرحومین، اور بالخصوص انہاں مرحومین دے سال ثواب دی مجلس سے انہاں دی بلندی درجات واسطے سورہ فاتحہ تلاوت فرماؤں۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم، قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد، اللهم صل على محمد وآل محمد، اللهم بثواب هاتين السورتين إلى أرواح جميع المؤمنين المرحومين لا سيما المرحومين المخصوصين والمخصوصات بحق محمد وآل بيته الطيبين الطاهرين المعصومين، اللهم صل على محمد وآل محمد، ان دعائیں دی قبولیت واسطے بلند تر صلوات پڑھو جو صلی اللہ علیہ وسلم۔ ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم، الحمد للہ الذی نور السلام،
اس ماہ مبارک دے جنو اللہ نے قرآن دی بہار دا مہینہ قرار دیتے دو فرامین معصومین علیہ السلام دے ایک مقام دے میرے آقا فرمینے جو دلان دی بہار دا نا ہے قرآن دوسرے مقام دے فرمائے لکل شیئن ربیون و ربیون قرآن شہر رمضان فرمینے نا ہر شے دی بہار ہے قرآن دی بہار دنا ہے ماہ رمضان اور یہ عظیم مہینہ ایک آئے مجیدہ دی تلاوت کر ختم قرآن دا ثواب نام اعمال دل فرمائے یا ابا ذر علیک بتلاوت القرآن پیغمبر اعظم فرما رہے ہیں میرا ابو ذر کثرت نال قرآن پڑھیا کر کیوں فرمایا فَإِنَّهُ ذِكْرٌ لَكَ فِي السَّمَاءِ وَنُورٌ لَكَ فِي الْأَرْضِ معصوم فرمائے دین جیڑا بندہ کثرت نال قرآن پڑھے زمین تے اندے گھر نور دا باعث بن دے اندے تذکرے اللہ عرشی مخلوق اچ کر دے اولا کیوں فرمایا جدا کہیں گھر تلاوت قرآن ہوئے اس گھر جو نور دی لائٹ عرشِ الٰہی نال ٹکرا دی ہے اور وہ گھر آسمان والے نوں چمک دے نظر آندے جویں زمین والے نوں چند اور تارے چمک دے نظر آندے عرشِ مخلوق پوچھتی ہے مالک زمین تے نور کیسی ہے زمین تے لائٹ کیسی روشنی کیسی ہاتھ پہ گئے بھی دی آواز آ دی خاموش غور نال ویکھو کوئی علی والا بیٹھے قرآن پڑھتا تھوڑی دیر میرے آقا امام حسین علیہ السلام فرمائے والبیت الذی یقرأ فیہ القرآن
فرمائے نو گھر جس قرآن کثرت نال پڑھیا جائے، جس گھر دے باسی کثرت نال قرآن پڑھیں، مرد عورتاں بچے مزدوراں چھوٹے بڑے بزرگ جوان، جس گھر والے قرآن پڑھیں، تکثر فیہ برکات ہو، یحتضر الملائکہ و یحضر الشیاطین۔ ترے میرے آقا فرمائے جس گھر والے کثرت نال قرآن پڑھیں، اس گھر اللہ دی برکتاں نازل ہوندیاں، ملائکہ اس گھر نازل ہوندے، یحضر الشیاطین فرمائے اس گھر جو شیطان چلے وے، برکتاں نازل ہوندیاں، شیاطین چلے وے، رحمت دے فرشتے نازل ہوندے۔ یہ تو جی بیٹھے لفظ آخنا جانا، میں آدھا جدا ساڑھے جی گناہگار اپنے گھر وچ بہ کے قرآن دی تلاوت کرے، رحمت دے فرشتے نازل ہوندے، تے جے گھر وچ قرآن نازل ہویا ہوئے اس گھر وچ وقت فقط ملائکہ نازل نہیں ہوندے، کوئی دروازے دا دربان نظر آندے، کوئی چکی چلیندا نظر آندے، کوئی جھولا جھولیندا نظر آندے۔ اور میرے آقا فرمائے جس گھر دے باسی قرآن نہ پڑھیں، تقلو فی برکات ہو، اسے جلا دی طرف برکتہ کم ہو ویندیاں، تحجر الملائکہ و یحضر الشیاطین، فرمایا اس گھر شیطان آ کے باسی بنویں دین، رحمت فرشتے انتظار کر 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 کے ٹرویں دین، جو ہن اس گھر والے قرآن نہیں پڑھتے۔ اور میرے آقا فرمانے ان قرآن پڑھ بڑھاپا ہے، 60 70 80 90 100 سال دی عمر ہی تاوی قرآن دا طالب علم بن، قرآن پڑھدے ہیں شرما نہیں، حیا نہ کر، گھر وچ اولاد ہے، دیاں پتر ہیں، نواسیاں نواسے، کوئی پڑھا لکھا ہوئے اس تو آکے تینو قرآن پڑھا، دو الفاظ چار الفاظ ایک آیت روزانہ پڑھ۔ مولا اس عمر قرآن پڑھن دا فائدہ کیا؟ میرے آقا فرمانے قرآن تا طالب علم تو بن، تاکہ جدا موت دا فرشتہ روح قبض کرے نہ وے، قرآن پڑھ رہے ہوئے تاکہ میدان محشر قرآن دا طالب علم بن کے معشوق۔ اور میرے آقا فرمانے من مات من شیعتنا و اولیائنا ولم یحسن القرآن، تارر میرا اچھے ماں آقا فرمائے ان سارا کوئی شیعہ کوئی موالی کوئی محب جیڑا کوشش دے باوجود سونا قرآن نہیں پڑھ سکا، کوشش کردہ رہے لیکن جی میں قرآن پڑھن دا حق تھا انج نہیں پڑھ سکا تے دنیا تو ٹر گئی، تارر میرا سادے کے ماں فرما رہے ان اللہ ما فی قبر ہل قرآن، خالق کائنات ملائکہ نو بھیجن دے ونجو عالم برزخ دے زمانے چالی والے نو قرآن پڑھا کے مولا، عالم برزخ دے زمانے ملائکہ نو بھیج کے قرآن پڑھا من دا فائدہ۔ میرے آقا فرمانے والمو ان درجات الجنت علی قدر عدد آیات القرآن، یاد رکھو جنت دے اتنے مدارے نے جتنی قرآن دی آیات دی تعداد ہے، جد علی والا جنت چلا جاسی فیقال لے قاری القرآن ہاتف غیبی دی آواز آسی، او علی والا جنت مل گئی ہے، ہن میدان معاشر دے بعد جد جنت جا گئے رامان اکسی فقرا ورقا جنت نہ مل گئی ہے، ہن قرآن دی تلاوت کر، جتنی آیات قرآنی دی تلاوت کرے دا ویسے میں رحمان جنت جو اتنے تیرے مدار بلند کرے دا ویسے۔ معصوم فرمانے جڑا بندہ چاہندا ہے جو خالق کائنات جنت 14 دے جوارے جگہ عطا فرمائے، 14 دا ہمسایہ ہواں جنت، میرے آقا فرمانے جڑا جنت 14 دا ہمسایہ بننا چاہندا ہے اور روزانہ کم از کم قرآن دی 50 آیات دی تلاوت کرے، جڑا بندہ روزانہ آیات قرآنی 50 آیات قرآنی دی تلاوت کر دے، کریم اللہ جنت 14 دا ہمسایا قرار دے سی۔ اور آداب تلاوت جو ہے قبلہ رخ ہو کے تلاوت کر، قبلہ رخ ہو کے تلاوت کر اور ویکھ کے تلاوت کر، قرآن زبانی یاد ہوئے تمہیں حکم ویکھ کے پڑھ،
اسحاق بن عمار صحابی ہے، چھویں امام دا حافظ قرآن ہے۔ اسحاق بن عمار ہے صادق امام کو علم ہے، حافظ قرآن، قرآن زبانی پڑھنا لوگا دین ویک کے پڑھیا کر۔ مولا تساں فرماؤ قرآن زبانی پڑھائی یا ویک کے؟ تو اور میرے اچھے آقا فرما رہے ہیں اسحاق مالک دے احسان ہے، اللہ نے تیرے سینے قرآن محفوظ کیتے۔ لیکن میں صادق امام پہ ادا قرآن ویک کے پڑھیا کر، تھوڑے حافظ ہیں، قرآن ویک کے تلاوت کر۔ مولا وجہ چھو آقا فرمانے جدا قرآن ویک کے پڑھ سے اللہ دو اجر ادا کرے سی، قرآن دی تلاوت دا ثواب، دو جا قرآن دی زیارت دا ثواب دے رہے نام آیا۔ اللہ اکبر، یا رسول اللہ، یا علی۔ اور حکم ہے جدا قرآن پڑھو ایک دا ویک کے تلاوت کرو، دوسرا حکم ہے اتنا بلند پڑھ جو تیری اپنی آواز تیرے کنا نال ٹکرا رہے، اپنی سماعت نال ٹکرا رہی ہوئے تیری آواز۔ بولا کیا فرمایا؟ جدا ویک کے قرآن پڑھ سے تو اتنا بلند پڑھ سے جو تیرے کنا نال ٹکرائے قرآن دی آواز۔ اللہ ترائے آج راتا فرمے سی۔ مولا کیڑا فرمانے نے؟ قرآن دی تلاوت دا ثواب، دوجا قرآن دی زیارت دا ثواب، تیجا قرآن دے سنن دا ثواب تیرے نام اعمال دا۔ کثرت نال فرمایا جمعے نو قرآن دی تلاوت دا آغاز کر، جمعے نو ہی اختتام کر۔ کوشش کر جدا قرآن دا آغاز الحمد ہوے جمعہ دا دن ہوے، جدا غداس تا ختم کریں جمعہ دا دن ہوئے، زیادہ مستحب عمل ہے۔ لیکن اتنا فرمین میرے آقا رب تعالی القرآن بل قرآن یلعنہو، بہت سارے قاری قرآن ہیں، پڑھ دے قرآن ہیں، قرآن لعنت کردہ نظر آئے قاری قرآن، قرآن پڑھن والا تے قرآن لعنت کردے۔ پوچھا گیا مولا او کون بدبخت ہے پڑھ دا قرآن ہے تے قرآن لعنت کر دے، جرم کیڑا؟ میرے آقا فرمانے جیدا عقیدہ تے عمل قرآن دے مطابق نہ ہو۔ پڑھ دا قرآن ہے، نہ عقیدہ قرآن دے مطابق نہ عمل قرآن دے مطابق، فرمایا قرآن لعنت کر دے۔ میں اپنے امام دے اس جملے دی وضاحت نہ الفاظ کردا رہنا، الحمدللہ رب العالمین دی تلاوت کر کے اللہ دے علاوہ کہیں ہور نو رب آکھے قرآن لعنت نہ کرے تا کیا کرے؟ واللہ خیر الرازقین دی تلاوت کر کے اللہ دے علاوہ کہیں ہور نو رازق مند ہوئے اللہ دا قرآن لعنت نہ کرے تا کیا کرے؟ تبارک اللہ اسد الخالقین دی تلاوت کر کے اللہ دے علاوہ کہیں اور نو خالق مند ہوئے قرآن لعنت نہ کرے تا کیا کرے؟ انا آتینا کل کوثر پڑھ کے حسنین نو فرزند پیغمبر نہ مند ہوئے قرآن لعنت نہ کرے تا کیا کرے؟ انما ولیکم اللہ و رسولہ دی تلاوت کر کے علی نو خلیفتہ بلا فصل نہ منے قرآن لعنت نہ کرے تا کیا کرے؟ انما یرید اللہ لیذھب دی تلاوت کر کے حسین دی ماں نو بتول نہ مند ہوئے قرآن لعنت نہ کرے تا کیا کرے؟ اے او قاری قرآن ہے جدا نہ عقیدہ قرآن دے مطابق ہے نہ عمل قرآن دے مطابق، فرمائے اے او قاری قرآن ان پڑھ دے قرآن ان قرآن لعنت کر دے۔ جو قول و فعل تضاد منافقت ہے، پھر عقیدہ قرآن دے مطابق ہوئے، عمل قرآن دے مطابق ہوئے تاکہ تلاوت قرآن دا حق ادا ہو سکے۔ اج رات دا ٹائم کویلیا صحابی نال تلاوت قرآن دی آواز سنی، کمیل نے قدم رکے، علی امیر کائنات پوچھتے ہیں کمیل کیوں رک گئے؟ مولا سنا نہ کوئی کاری بیٹھے قرآن پڑھدا۔ میرے آقا فرمانے ہیں کمیل نے عبادت تے رش کر رہے ہیں، مولا قابل رش کے نہ، آدھ رات دا ٹائم ہر کوئی آرام دی نیند ستوئے، بستر چھوڑ کے آرام چھوڑ کے ایڈے سونے رنگ قرآن بیٹھے پڑھدا۔
علی امیر کائنات فرمانے جدی عبادت تے تلاوت تے رشک پہ کر دے میں علی علم امامت نال جاندا ہے قاری قرآن جہنمی ہے مولا اے قاری قرآن جہنمی فرمایا ہاں مولا جرم کیڑا سی فرمانے جدا موقع آیا تے دسے کمیلا دے میں انتظار چاں ایڈی وڈا عبادت گزار جہنمی صادق امام جو فرمائے یہ تا سچ پر جرم کیڑا ادے سندار جام سینتیس ہجری میدان صفین علی دے راہوار دے قدم ودے ایک جوان علی دے مقابلے جایا میرے آقا دے قدم رکے حق لائیے کمیل جی آقا فرمینے ذرا میرے قریبا کبیلا دے میں اپنے امام دے قریب گیا فرمایا نے علی دے مقابلے جاون والے اس جوان نو پہچان بولا میں نہیں پہچاندا تساں فرماؤ فرمایا کبیلا اگر یاد ہوئی یاد رات دا ٹائم تے سنی آئی تلاوت قرآن تے کیتا آئی رشک میں آخی یہ قاری قرآن جہنمی ہے تے آخی مولا جرم کیڑا اس میں آخی جدا موقع آیا تا دسے سا میرے آقا مسکرا کے کھڑے دن ہائیں کمیل آپ دسا جڑا حق دے امام دے مقابلے چاوے او جیڑا وڈا قاری قرآن ہوئے اوندا ٹھکانہ جنت ہے یا جہنم فرمائے او قاری قرآن ہے جڑا آدھ رات لے تلاوت بیٹھا کر دائی لیکن جدا زمانے دے امام دی معرفت نہیں قرآن لانت کر دا دا او ماہ مبارک چند گھنٹے دا مہمان کوشش کر یہ جڑے چند گھنٹے باقی ہیں دو چیزاں دا حکم زیادہ ہی روزہ دے نال نال ماہ رمضان ہے ایک تلاوت دوسرا صدقہ و خیرات اپنے دیتے رزق چوں یتاما غربا مساکین فقرا متا تیرے اور میرے پالتو کتے گوشت کھا کے ستے ہوئے فقیر حاجی فاقیہ نال سینپے ہوئے اپنی اولاد واسطے بہترین کھانا لباس عیدیاں تیاریاں کیتیاں نہیں کہ یتیم نو لباس دے کہ مسکین تک کھانا پہنچا کہ بے لباس نو لباس دے کہ تسے نو پانی پلا اکی ماہ رمضان ہر یتیم نو پتہ لگے علی کون ہن اور تاریخ دی ایک ہی دی رات امیر کائنات دے ہو جائے سب تو زیادہ رش یتیم پترائیں یقوفت یتیم ہن تے ادھ رات لے جدا حکیم آکھے مولا تہاڈے بابے دے بچن دی امید کوئی نہیں حسن امیرا دے کوئی وس لگ رہی تلا ارے میرا امیر امام ہو سکدے اپنے بابے نو دودھ دا جام پلا محقی کالے میں دین دے جملے نو فرمینے جد آکھے نا دو دا جام حسن امیر نو منگڑا نہیں پیا کوفہ دا ہر یتیم گھرا دو دوڑے ازاد اللہ دا نا گزریا ہر یتیم دے ہتھا دے دو دا جام چاکے کھڑے دے لے حسن امیر اپنے بابے نو خیر پلا میدہ میرا کوفہ دا مظلوم امام تینو ہکا جام دی ضرورت پیئے منگڑا نہیں پیا کوفہ دا ہر یتیم چاہ کے آئے میں قربانہ کربلا دے غریب دا جڑا دہمی دی دیگر کھڑے آدے ہیں ایک گھٹو پانی دا عجر و قمر اللہ سوائے ہمیں حسن دے کوئی غم نہ ویکھے اسبغ بن نباتا صحابی امام دا آخری ماہ رمضان اس وقت بیٹھے پوچھتے ہیں ما مانا آقا من الخضاب وقد اغتصب رسول اللہ مولا اس ماہ مبارک تو صداری خضاب کیوں نہیں فرمائی میں تا رٹھے نبیان دا سلطانی داری خضاب کر دیا کوفہ دا مظلوم ٹھڈا سا بھر کے کھڑے آ دین ہونے داری خون نال خضاب ہو سی کما اخبرنی حبیبی رسول اللہ میں نو نبیان دا سلطان خبر دے کے گیا 18 دا روزہ دیوں میں کلسوم دے گھر افطار کر کے ہو سکتے کہ شہادت پڑی ہوئے ہر پھول دی اپنی خوشبو میرا دل جاندہ اسے غریب کوفہ دی غربت دے چند جملے
عاشور تو گھٹ نہیں کی ماہ رمضان عاشور جتنا مصائب دا دن نے فرق صرف اتنا ہی شرفا دا مجمع دہ نو سکینہ یتیم ہوئی اکی نو زینب یتیم ہوئی دیوں میں کلثوم دے گھر روزہ افطار کر کے ساری رات ستے نہیں کہ ویلے مصلی عبادت دے کہ ویلے بیٹھے کہ ویلے سورہ یاسین دی تلاوت کہ ویلے پڑھ دے لا حول ولا قوت الا باللہ آسمان والے پاسے ویکھ کے پڑھتے ہیں انا للہ و انا الیہ راجعون دی پوچھے بابا میں بولدی ہاں یا ساری رات ستے کوئی نہیں ایک جملہ فرمائے واللہ ما قذبت ولا قذبت وعنا اللیلۃ التی قد وعدت فرمائے نے وعدے والی رات آ گئی لا مفر من الموت موت تو فرار ممکن نہیں بابا مسجد نہ بنجو ابن سباج نو اکھو اذان پڑے مؤذن علی امیر کائنات دا کوفہ وچ ابن سباج نو اکھو اذان پڑے جودا نو اکھو جماعت کرائے فرمائے نہ میں آپ ویسا ہن ٹرے دورار میرا امام بدخا رستہ روکا دھی ود کے پرندے نو روکا درد بھرا جملہ فرمائے نے انہاں نو کچھ نہ آپ سوائے ہو دتا بے ہو آ نواہے ہو ہن انہاں دی آوازاں بلند ہیں ہن لہجے تائیں میری دھیاں دے وین بلند ہو بابا کے جے جملے فرما رہے ہو فرمائے نے ایک کلمہ حق علی دی زبان تو جاری ہو گیا وصیت کی دیے نہ دے دانے پانی دا خیال کرائے متا میرے بعد مصروف ہو ونجو پرندے پیاسے رہ ونجے پیدا ہایا میرا عادل امام تے پرندے واسطے وصیت کی تھی اللہ جانے کی ہو جائے مسلمان اندہ میں دی دیگر کربلا دا غریب بیٹھا دائی ہک گھٹ پانی دا مسجد جائے نماز پڑھ کے نماز شب پڑھ کے تاقیبات تو فارغ ہو کے گلدستہ اذان دے آکھے اللہ اکبر میں حضران مولا تو سا اذان پڑھیے کوفہ اکبر پڑھیے کربلا مؤذن عظیم ہے اذان عظیم فرق پڑے مولا جدا تو سا پڑھیے پانی پی کے آئے سیری کر کے آئے جدا حسین دے یوسف پڑھیے ترائے دے ہڑیاں دا دسا جدا مولا اور بڑا فرق ہے جدا تسا پڑھیے وضو کیتے کربلا دے مؤذن کربلا دی ریت تے تیمم کیتے مولا جدا تسا اذان پڑھیے گلدستے اذان ہا اکبر پڑھیے ڈبے دی گیڑ نا میرا مولا اور بڑا فرق ہے تسا پڑھیے انی مہ رمضان کوفہ حسین دی یوسف پڑھیے دا محرم کربلا میرا مولا مؤذن عظیم ہے اذان عظیم فرق بڑے او میرا کوفہ دا مظلوم امام جدا دوسا اذان پڑھیے تیری اندھیاں نو علم کوئی نہ جو بابے دی آخری اذان ہے جدا کربلا دے مؤذن پڑھیے اذان اکبر دی ماں بیٹھی ادی ائی ون مائیاں بد کرو قران میرے اکبر دی آخری اذان سنو اجر قوم اللہ ادا دارو اذان دے بعد نمازیاں نو جگائے کدی نہ سنیا کر جو قاتل نو آکھے اپنا کم کر نا امام کدی اپنے قتل دا حکم نہیں دین دے قاتل نو امام نے آکھے اے شیطان دے سمان دا اندازے اٹھی اللہ دی عبادت دا ویلے ہر قینو جگا کے پہلی رکعت دے سجدے سر رکھا کمینے ضرب ماری میرا کوفہ دا مظلوم امام دوسا سجدہ دیتے کوفہ حسین بڑیے کربلا مولا فرق بڑے جدا دوسا کربلا نماز بڑیے دونوں ہکا ضرب لگی جدا کربلا دے نمازی سجدہ دیتے زخم دی تعداد کوئی نہیں نیزے ہیں جو نیزے ہیں تلوار ہیں سجے دی ہوا کھبے گزر بنجے آپ
ਬੱਬੇ ਦੀ ਹਵਾ ਸੱਜੇ ਮੈਦਾ ਮੌਲਾ ਹੋਰ ਬੜਾ ਫਰਕ ਏ ਜਦਾ ਤੁਸਾਂ ਪੜੀ ਏ ਤੈਨੂੰ ਧੀਆਂ ਨਹੀਂ ਡਿੱਠਾ ਤੈਨੂੰ ਬਹਿਣਾ ਨਹੀਂ ਡਿੱਠਾ ਜਦਾ ਕਰਬਲਾ ਦੇ ਨਮਾਜ਼ੀ ਨਮਾਜ਼ ਪੜੀਏ ਸੱਤਰ ਕਦਮ ਤੇ ਭੈਣ ਖੜੀ ਆਦੀ ਆਈ ਹਯਾ ਕਾਰੀ ਨੇ ਛੁਡਾਉਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਸਰ ਤੇ ਕੁਰਾਨ ਜਾ ਕੇ ਖੜੀ ਆਦੀ ਆਈ ਅਬਨਾ ਸਾਦਾ ਤੰਦਰੋ ਯੁਕਤਲੋ ਅਖੀ ਦੂਵੇ ਦਾ ਖੜੇ ਮੇਰਾ ਭੇਰਾ ਕੱਲਾ ਪਿਆ ਮਰੀ ਨੇ ਅਜਰੋ ਕੁਮਲ ਅੱਲਾ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਕਿਬਲਾ ਨੇ ਲਿਖਿਆ ਇਮਾਮ ਦੀ ਹੈਸੀਅਤ ਇਵੇਂ ਹੈ ਜਿਵੇਂ ਜਿਸਮ ਚ ਰੂਹ ਦਾ ਮਕਾਮ ਜਦਾ ਰੂਹ ਕਾਇਨਾਤ ਜ਼ਖਮੀ ਹੋਈ ਮਸਜਿਦ ਕੂਫਾ ਜ਼ਲਜ਼ਲਾ ਆਇਆ ਮਸਜਿਦ ਕੂਫਾ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਟਕਰਾਏ ਫਿਜ਼ਾ ਜਿਬਰਾਇਲ ਨੇ ਵੈਣ ਕੀਤੇ ਕਦ ਕੋਤਿਲਾ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਮੋਮਨਾ ਦਾ ਅਮੀਰ ਮਾਰਾ ਗਏ ਆਓ ਸਹੀ ਅੱਗੇ ਆ ਜਿਬਰਾਇਲ ਤਾਜ ਲਹਾਇਆ ਸਦਾ ਬੁਲੰਦ ਹੋਈ ਕਦ ਕੋਤਿਲਾ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਮੋਮਨਾ ਦਾ ਅਮੀਰ ਮਾਰਾ ਗਏ ਹਰ ਕਹਿ ਸੁਣੀਏ ਆਵਾਜ਼ ਪਰ ਜਿਵੇਂ ਸੁਣੀਏ ਨਾ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਬੁਰਕਾ ਸ਼ਰੀਅਤ ਦਾ ਚਾਹੇ ਮੇਰਾ ਨਾਲ ਦਰਵਾਜ਼ੇ ਤਾਈਂ ਲੱਗੀ ਆਈਏ ਅਜਰੋ ਕੁਮਰ ਮੈਂ ਆਦਾ ਸ਼ੀਆ ਮਜਲੇ ਸੋਵੇ ਜਲੋ ਸੋਵੇ ਮਾਤਮ ਹੋਵੇ ਅਦਾਦਾਰੀ ਹੋਵੇ ਕਦੀ ਪਰਦਾ ਨਾ ਛੋੜੇ ਔਖਾ ਬਜਾਏ ਅਲੀ ਦੀਦੀ ਜਿਹੜਾ ਪਿਆਰਾ ਫਿਰਾ ਉਸ ਦਰਵਾਜ਼ੇ ਤਾਈਂ ਲੱਗੀ ਆਈ ਆਦੀ ਹਸਨ ਵੀਰ ਮੈਨੂੰ ਪਰਦਾ ਮਜਬੂਰ ਕਰੇ ਨਹੀਂ ਜਲਦੀ ਆਵੇ ਦੱਸੇ ਬਾਬੇ ਦੋ ਖੈਰ ਦਹੇ ਅਜਰੋ ਕੁਮਾਰ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਧੀਆਂ ਰੁਕ ਗਈਆਂ ਪੁੱਤਰ ਮਸਜਿਦ ਚਾਏ ਦੋ ਵੈਣ ਲਿਖੇ ਤਾਰੀਖ ਲਿਆ ਪਹਿਲਾ ਵੈਣ ਜਦਾ ਹਸਨ ਇਮਾਮ ਡਿੱਠੇ ਬਾਬੇ ਦੀ ਦਾੜੀ ਖੋਮ ਨਾਲ ਖਿਲਾ ਸ਼ੇਖ ਜਾਫਰ ਚੌਧਰੀ ਤਾਰੀਰ ਕੀ ਦਿਆ ਦਿਲੇ ਦਲਮਾ ਨਮਾਜ਼ ਕਦਾ ਨਾ ਕਰੇ ਔਖਾ ਬਚਾ ਗਈ ਚੌਦਾਂ ਦਾ ਘਰਾਂ ਨਾ
جد آکھے بابا داڑی خضاب کہے کی دیئے جیڑا زخمی یاد ہے حسن بچڑا پہلے نماز پڑھا شریف و حسن نماز پڑھائیے علی بہ کے پڑھی آخری جملہ کہے ویلے سجے لڑوئے دن کہے ویلے کھبے جد مک گئی ہے نماز زخمی بابے نو چڑھائی تے جا کے گھر تو ٹرن حسن پوچھتے آ دن بابا کہے ظلم کی دے زخمی امیر بولے تھا نہیں بابے کندا تو اشارہ کی دے لالا نہ گزریا جدا بابے کندا تائی پہنچے قاتل گرفتار ہو کے آ گئے میاں دا میرا کوفہ دا مظلوم امام تینو ایک ضرب لگی ہے لالے دے بعد قاتل گرفتار ہو کے آ گئے پتہ لگ گئے قاتل انہاں دے پکڑی نے جنہاں دے وارث ہوئے Not at all.